اتمتنا اسمه مرحبا سون زوف لون نزلت مغربي تسنا زوف لون روهي البوسقي تدين بوسقي بعد نهضر في لانو تري سوسيال تو غالين تمتيت اللي تمرت نا ام كتولين ام كتولين كري جزائريين ادنا وكريم بقين ان بقون باش هضرنا في تنسالين كي عطاش دي هضرني دينا يعني لانو تري قالت لي تحما بزاف هذه لي شوا لطاس خطر عطاش لي دوموند مكون شاك سيكتور يساعد يشاي شتكينس يساعد المطالب بينس يساعد شوك فغاي يمانيس و الطاش كاين هاني فاغ نهضر بالك في لانوتري سكولير قاد يلحونا ان شاء الله 7 سبتمبر سلح دا قاد يلحون ان شاء الله اسكاني تعديد لهنا يمكن قرن كريس لي سانديكا لكن كوني اون با باي سي تسابوتي لانوتري جيم بصح الا هو ولا رزدات لكن لي زانتوندون عندنا نهضر في لسن ثاني نوني زون ديسيدا 3 جور لا غريف لا نوتر سوسيال الجهد النظام هناك وقد قال لي قارتو كومينو هنا اللحون فانا خمنين مارشال سور الجي لو دي سبتمبر قال لي شومور فانا خمن دي مانيفيستاسيون بي بارتو باش تسفين الغدا في الحاله نسون لان وقد قال لي اكس عندي كونترا عندي تيرميني وقد قال فان هذا يونت هذه فروت الحاله نسون خاطر نكون زمر انا نخدم انا بورت كار مومون زمر راه زون سي سنخدم منا دونك وكذا كيا كلي تمثيل تاكي بعد نهضر سكي لا نوتري سوسيال اون جينيرال ام كتسولين وكذا كان فكاونا كاسك حقيقة انا نلحو فاري نورونت اون نوتري سوسيال شود ام كيقان كان يغميسن اسك زعما رانا نرجعو في الشوا لا زدات ناغم كتقنوي ان شاء الله بالك لي سانديكا كي سورتو لو جيتي كي تو راه نهضر انا والسنة كي تسكي تسكي الشوا داخلني باش بغانا لان كريم داخل لو جيتي ستة صدر تاكي سي نوفو يعني فانا دارن لي جي تي ار ومكانيس لي جي تي ار سنا هما ستا سانديكا كي يحاربنا في زرفان بو يخدمن ماشي باش هادي حارب في زرفان وزافو وكذا كذا يعني بالك زمر هاد الحالة زمر تبدل هادي ارزدات و هادي كرداني هادي هي موفمون سوسيال كيقارن هادي حارك شوية هاد الجهة هاكي قبل ما نبداو كذي نبقاو لنا نساك مثلا محمد جودي انغور هذاكي محمد ازول فلك ازول فلك السلام عليكم السلام السلام وكذا ديتو لنا ازول دمقان يعطيك الصحة محمد تم زولت كانك ما تعطينا فلك زاك شنو تعيط بالك هاي غير ازول محمد داك الشيء لا نوتو سوسيال كيما تسولي بالك ميت غراض القرايه يعني كيما اسك يعني زمرا نلحو اريو لا نوتري توا كوارون الجزائر وسنغي والله يا سليم امكين ولا شك اني تسن داك قال المشاكل غير خاطر نخدم مارا دي بيلون ونخدم انا بيلون بيان بروبر سما بارابور ا شاك انستيتيسيون سي قاعد هضر زعما نجبد ليدوكاسيون بن غبري توساد تنغلا في بوسميت تغلي في التربيه تشاج ديت تورا شو دناك مزورو تنا يكون في غد بلي انا غلاف اني قعدان وخدمه راه الخدمه العاليه تنتوسا تبوت الخدمه العاليه ولكن كون دائما كريما قلنا نتاكد في المحنه التسرجي تاعي لا كريز بوليتيكا كي اي غار طونك لا كريز بوليتيكا كي اني با ريغلي لي زانستيتيسيون كلي اضرو حتى مثلا سليم ودي تفنر وخدي من سن دونك شاك فوا انا غلي دون لو بروبليم تصفض الشيخ ماري صغر دي لا كول اخطر المشاكل الناس على لي بروبليم الناس اللي سون باريزو وسفرنا راه جواليس وزمادي صغر مليح ما الشيخ تخلص داره مليح وسكي داره خم العالي الحاله الاجتماعيه يعني لو سوسيال نسيني باريكلي وسعاره لينيرجيني نا القوه اللي يديروا حد يصير با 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 محمد لي كلاس ما يما جوت لا كلاس نورمال لا كلاس اللي فات بور 30 بيرسوناج 59 54 بورش داخل لا كلاس يعني ما الشيخ ما ليس عني بادي الصغار بادي ساعد يساوض العلمي نسي وراش وراس يعني هو كيست نوتر بروبليم دان وقال شو انا نضمن لا بيداغوجي سما سي بور سون كل حاجه تسعى المشاكل نسي لاقتي سبيسياليست اي غير كدني غنبيلو زيت مورا يكتفى عن العلم لا يكتفى عن ليديوكاسيون شاك فوا خدم دي بيلون ساني لحق باغ اكزومبل ديت مور ثمثاكي هادو لي ريزولت تفض باغ اكزومبل لو سكوندير نا لو بريمير نا لا كولا ثاكي خدم دي ستاتيستيك لي ريزولت ساني لحقا خدم دون كالك موا شاك ايكول خدم لو بيلونس باش هادو لي نمشي راح سنن
ذا شو اللي لي بروبليم ما تولي زيرو لي خمم باش ارزات هذا نكوني ثقد نهضر على ليشيل دو شاكي كولا ليشيل دو شاك كو كوليج سما خدم من سميث ام بينو ومن بعد دفونس المشاكل اسكو غالي نردفين نروح نرزدات تفهمها وشو ذا غن لو فينونسمون اللي تري امبورطون سما الدوله الى قد تدعم تفهم دو دي فوا ميم لي زيكول نيس عن طرق ما كانتش مني ما نسن ندير من باش هاد الحونا زيد نكون ناس قصين سكسين نخدم الديزاكر الحصصين يعني ليديوكاسيون نبوي ديكرا لي سيستم ديديكاسيون لازي سيستم ديديكاسيون تمور في الاوروب تمور بعرفن اسكن كوني اكدو خشيش تمور رحنا لاكو ونا رحنا الكوليج يونيفرسيتي انا الحساب اسكن الحور زدت ناتشوغال فير دور يعني دونك مو تخدم زعما بيلون تخدم دان كونستاك مثلا سليم وتزمر ضرا كي تمسلتي كدي كلش ماشي غير ليديوكاسيون ماشي كلش راه تنجبد حاشا البروبليم من الشيخ ويخلص راه ملي حنا وسط في ضرا خاب الحاله الاجتماعيه نس سما وسط في ضرا سميت لي بروبليم مشاكل اللي كساعه كل اللي ادلو غير ضغنا اللي لاف ام كيدني داك الشيء اللي هذيك الشيء اللي كل هذا في مانيس واحد 50 60 ديك السنه دخلنا شحال وصل غاره وما مطوق قرب مني 70 كيلو ولا شحال راهي والله اخويا سليم منك ما نفغدنا في الحل الفو فير ان بينو اتخذ من ضمن بينو داود لي سبيسياليست لي بيداغوغ تي كوري شويه شويه من بعد ما ملي كدنا ما ملي كتخدم من ضمن بينو ويخدم من بينو البروبليم بوليتيك اتصدق لي بارتي اللي كان تراجو ضان كون لا نونتي سوسيال لاكي باش نبداو نخدم ما نقدرش دونك سي توجو لو ميم بروبليم سكيش مش في غير ماني وغرادي تمرت الجزائر اتش مضار ونطرير بدون لي غريف هذا بدون سميث المشاكل كل سكوت شاك فوا اللي يصير واحد اكثر من 20 سنه دفير دونك ربنا على سيكت ادنو على كلا بركه نهضر في سيكتور ساكن كما تنا انا كم زوار كما الناس الفرحه القران ساك متنا متصل بكرون وكذا نخمس سي الجزائر متصل بكرون زوف لك كما تنا زوف لون الزول تم زول تم منتصر فاغا سلا تم اغنيني كفوش دي ناقي متنا محمد ناك دور روح سنيك يا ويلا قد غرض المحقان لنوايو دي بروبلام دي تمورتنا رزافو ناك سي باز انتريك لانغماس نعميني سدي سنة دي روح مي سي السيستم كي فوتيف دي تمورتاكي طنك مازال لامان بوليتيك يعني او دونو كي هوان الحالة يقص في الدلالة اشو دينا ذا قولك Il arrive dans chaque année, même des mois d'année, et particulièrement le rôle de la rentrée sociale est toujours chaude. Il y a les cumuls, il y a les problèmes non résolus. Parce que la rentrée, on parle plus de rentrée scolaire. Scolaire, le système d'éducation, il faut dire que c'est une catastrophe. L'éducation rurale, d'abord, c'est une catastrophe. Et ça, dans le pays, il y a un index. La ministre de l'OLEP, qui est en train de nous faire, elle promet de faire le conseil de l'intervient. Mais elle commence à revoir son programme à la baisse. Parce que c'est un appareil. C'est un appareil qui est fait durant 10 années. Il est gangréné par la corruption. C'est une catastrophe. Nous, elle aime que dans les classes d'examen, il y a ceux qui souffrent de Kawanin, Atabak, ou un tout là, c'est l'État qui apprend aux enfants à frauder. L'essentiel, c'est ce qu'ils ont réalisé des résultats, mais le niveau est de la FIOC. Tout là, dit Moult Zahir, selon certaines études, sur 100 doctorants. اللي يعيش عند الدكتوراه يول يقرب المستوى اللي نسال لا نورم يونيفرسال يعني مكيز ميايلي ان كرون نومبر ابان عند مستوى تكريسيان سيبيريور ويا الدكاتره انا الفابيت شورن سا سي بيركيت سو لو نيفو يغلي دبوي زان 70 Cette femme, quand elle vient, elle veut redynamiser yani, le secteur. Normalement, c'est une université qui a un travail. Ben, là, c'est parmi les rares ministres qui ont un rapport dans leur formation avec la pédagogie, le terbiyayagi. Mais les problèmes sont tellement nombreux
même le partenaire social, les enseignants, qui n'est pas les problèmes, les enseignants, ça a des amis, les enseignants, les parents des enseignants. Mais ça n'a jamais eu l'air, dites-moi, quels que soient les problèmes, des enseignants qui sacrifient la formation des enfants. C'est vrai qu'il y a des problèmes sociaux, mais il y a des méthodes de lutte. On a le la manouval, la taba, très bien, je suis au Ghana, on bat à de mousse, et chaque année, c'est des cumuls. Et puis, il y a plus grave. Je pense qu'il y a le système de Zamagi, il y aurait des tserbes. Il tserbes de la paix sociale. منتصر بو يعني باش نكس لا لونغ دي بو يعني باش نهضر كان يعني لان ثورا نكوني عند تبدي لي مينيست كولاس جو سكول دو تروازون تبدي لي مينيست مي سي توجو لا ميم بروبليم اسكو ترى لا وخاطر اسكو البروبليم سي كو اون با دي كومبيتونس اغلاق دي لي مينيستر كي نا غيا سابوتاج كالك بار باسكو سي با بوسيبل كولاس جو سي لا المشكل مدنا لا رونتري سوسيال نورمال فرح انا دوغنا الخدمه تورا كل سكوس نكون نتوقع ذا فورا ولا بالك وقت وقرنا راه الوقي بالك الميراد غلقت بالك تسمى الخوف لا نوتري سوسيال رغونا يقول ستا ريسك بالك انا هذا رشوال اسكي يعني ان بو متر لو دوا سو لو بروبليم اسك باسكو سي لا كومبيتونس لا باسكو دي سابوتاج دونك لا كومبيتونس لا جهودي ونديني ولاش لا كومبيتونس نا با ليو être dans des lieux de décision. Parce que le système, il pourrait être que c'est le système qui génère l'incompétence. C'est bref. Il reste parce que l'incompétence, elle est soumise. Attends, il y a quelqu'un dans le personnel politique. Monsieur, il avait un poste gouvernemental. C'est un système qui favorise justement l'incompétence et qui a horreur de la compétence. C'est pour ça qu'on vit depuis pratiquement, sans hésiter, surtout depuis l'arrivée, parce qu'on fait la période de l'Irab, c'est l'arrivée du président Bouteflika au pouvoir. Et les chefs du gouvernement, ils ont dit à des gens, les binationaux, c'est quoi? C'est quand même, c'est une sommité universelle. Enfin, dans le domaine de la science économique et les finances, ce n'est pas les compétences qui manquent, mais les compétences ne peuvent pas gérer dans ce pays plus de 2 à 3 mois. Il y a aussi le crash et il y aurait le système qui c'est des gens incompétents pour mieux faire une ennemie, ce qu'ils disent de l'école, ce qu'ils disent des notes. Le ministère qui donne des enseignants qui sont obligés de gonfler des notes et de donner des fonds niveau. Le cumulat qui m'a réalisé de ça, le peu, il y a un pays qui recule, c'est terrible. Le niveau maintenant de Tarbi, il y a avec de grandes difficultés quand même. Mais quand même, il y avait un niveau, l'école de l'Erange, un Tchabir Chouif, dans d'autres secteurs, mais c'est toujours du récupérable. ما يدخل ندير البترول ندير الغاز بون سي ازكات شويه الحال هذا كان في الديمقراطي الجزائر تسال قوه باش تستر زيد من لين بصح ما غوت لي جينيراسيون ياكي كون ساتوش ان سيكتور اوسي استراتيجيك في ليديوكاسيون نكتب كذا بور لافينيك دو بيي المنتصر هذا نغال الارتيكل 27 بيز اكس اكس وزافون اكس الحكومه Est-ce que c'est pour calmer la rentrée sociale, c'est pour calmer les esprits, c'est un espoir et un est-ce que vous croyez comme quoi Ismaël ne fâche pas? Le 87, Bissaki, il a toujours empêché, c'est une technique qui a toujours empêché à ce que le salaire, le base, aille à l'IATAS.
c'est qu'il me dit mon réduit parce que le budget de moi tout où il ne peut pas objectivement pour un pays qui n'est pas productif avec une économie une petite coule de charges la valeur c'est qu'un gâchis naoui madame le khedmara ما قفلين تورا إلا لارتك اللي كتر ما تاتي تورا تاني كسنت مي بون ما كي غريغ الخانونة كي جديدي خدمن كسنوين ناسي بريك سا بو فابوريزي إن أوكومنتاسيون سبستانسيال دو صالير بساعة تاني مام لي ليبرتي مي كم أمل دروا دو غراف كتان دروا كي أكي تورا تن خدمنا الشروط خدمنا في القيود لا غراف وي مي لي جورني دو غراف نسورا بابيي Ça donne un petit peu et voilà le gros problème où ça a la démocratie, où ça a la liberté syndicale. La centrale UGTIA qui monopolise voilà, heureusement il y a un groupe qui a essayé de protester, de dénoncer quelque chose qui se passe à l'intérieur. C'est tout le mal qu'elle fait. L'UGTIA c'est ça. L'étiquet de ministre Chedenham Aïssa Tidir, c'est décevant. Tout le mal d'un pouvoir, منتصر زاد ديمونا يعني برا يعني نورمالمون سي لي سانديكاك تحريك الامور السوسيال يعني سي سانديكاك كي قالنا زداف باش بور ديفوند لي زيرفان يخدمون نزرا مالوريزمون لو جي تي ال ديالنا بالك انت سي بلو كرون سانديكا الفو دير ثاني اسك الموفمون كي كي تهضر كاتور تشيني وكي كي فغانا ديخا من تغيير نافانا نبدل الامور ديال لو جي تي اسك اسك حاجه الهاني خدام تورا اسك اون بو سبيري بوتيتي خدام زعما داول الحق نسن اسك زعما رانا منكم كوا لو مو موغيز ما دي سات ادي سارليس سايد سي دي سايد لكيني جو لي سبير دو مون كور جو لي سبير شي مي باسكو تمو تاكي تحواج دابور قبل ما هضر سان بو ان بوفوار بو او موفي كونت لا سوسيتي تسال المناعه فاش سي تي نو بوزيسيون سي دي بارتي بوليتيك انتغ سي تي سي دي سانديكا سي دي سانديكا فور كي ديفون وي كي يكي كورون باسن Les syndicats qui ne sont pas de l'UGTIA, nous avons le pouvoir qui est américain, c'est la manière policière. Pourtant, dans la Constitution, normalement, pluralisme politique, pluralisme syndical, mais ça c'est du texte pur. La réalité, mais ça, on peut dire. L'UGTIA, congrénance. Il y a des partis politiques qui l'ont fait, qui l'ont rendu. Et c'est le pouvoir qui jette. D'ailleurs, c'est le rapport j'entends l'ancien premier ministre, l'ancien chef du gouvernement, Ghazali. En fin de compte, l'Algérie a un pouvoir réel. C'est un parti secret et qui a 3 millions de militants, je trouve. C'est trop employé. Mais l'essentiel, le Kalim, le Nakab, Bachatili, Bachat Dafar, le Masala, le Masala, le Mour, ça va ensemble. C'est un syndicat alibi, ombourgeoisé, corrompu. C'est pour ça qu'ils ne sont même pas capables de Bachat de mener des élections prévues dans leur statut. On leur statut, ils ont lutté pendant plusieurs années,
Je connais des gens qui sont intègres malgré qu'ils avaient déjà travaillé à Casablanca, mais ils avaient l'espoir quand même. Le dernier mot, ils prendront en position de. Mais voilà, voilà, on essaie de corrompre, voilà, le communication, les gérants de carrosses sont au mobile, et. Est-ce que lo kan naqaba باش تدفع على العمر سافا با ات فاسيل لي ليتونون دي بوفوار باش تفرنسا فريد باش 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 بور متر لورغاي مانتينير سي توجور سيت ترافيك فورا اي ساجي دو ليبيري لي سانديكا لي زورغانيزاسيون لي زوسي لازم لا سوسيتي سيفيل اتيلي ريالمون ليبر مي زمرا انت قلت لك باسكو لا ميم تشوغون ويكي ويكي حمل انت مولد حمل لا فيريتي باش باش تكشف الامور اللي نصا بها انه غلب مدن مولا شكا اقرا غلطو على الهويه اون بو كورومبر بصح جوسكا كون اذا لي من فوق 200 مليار دو دولار راه تقارن انا كنت مولت الساعه الفائض من 200 مليار دو دولار على كل شنجون نورمالمون تسيني لنا لي دري من اون ليزانفيستي باسكو اون با ديكونومي باسكو اون مزعود اسما اقلق دون ان سيستيم لا رونت اغد لا بي سوسيال C'est pour ça que les Algériens, ils s'en foutent que le président élu, il n'y a pas élu, l'élection, les questions démocratiques, et puis pourtant, ils sont vitales. À ce l'air de regarder, à ce que ça n'a pas de souhait, quand ça bloque, c'est plus de la corruption que le règlement. Tout là, ça a marché souhait, et jusqu'à quand, avec un avenir qui ne s'annonce pas très bien dans les prévisions, que ce soit pour le gaz, assez متصل alors que normalement الجزائر normalement la rente ni après cela on كان خدم انا انفستيسمون نصح دبنا لي اون فيتابل ايكونومي تاع لي اسا نسعوا المد المداخيل بلا سو اتر ليي او دي اونشيني بار بار لا رونت بو بيترولير مالوريزمون تاع لا جوكا باش عندنا كلش سي سميد على مد الباطون داليمنت assez متصاد نوغا لا بيسك لا نهضر في لا روتري سوسيال انا هضر في السيرسي ثاني وسنقي اي تقتو بالم كل كفاري سال سعد الديكلاراسيون لا فاس هاني يقول ال فاكوم ماشي كي ناكم قال يخمل الشغل سي يقدرش باش هادي يجمع لا ريكونسيلياسيون دي اكس وان سال ريكونسيلياسيون ناسيونال مقريت الاربي لا في اون ديكلاراسيون هضر دطات في لسي غميس صبحا كي كوم كوا اي لابيل لارمي بيرسوادينا تقنع بولد في لقاء باش انا هذه ستارفكم كوا لا غالب يوز مرارا القاضي جام كان يسويض التنسيقية فراخ من هيئة لجنة سميسها المتابعة واستشارة الله شفي غالا سميسها اللجنة سن يعني امورا قيوك لي اسك يعني الحاجة قلهان فور مكتسوا ذاك الشيء نيتا قدشا قاسك سي بون سي بون وقيوان بس قانون فرنسي باش تسير سيد تمرت نات الحوال جاي لهان نار توجور لا ميم شوز توجور دي اول ليبيرو توجور اول دي فير ده يمكن الدنيا دخل لي بيرو مي ولا شوالو براتيك سور ديال تيرا سي سور اني تلعب بي اسما كان ني وين فني كومو يسابيل لو نوفو ليدر لو سي دي بلاباس ماشي بلاباس بيان كما جو نو سوي ني ني دو اف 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 دي دادر جو بونس كي سون توس شاكان اون بار دو كومبليسيتي باش لي شوز ولحونا بون مي سو سي دي لازم ايدين لازم اهضر مازالوا بضار لابولون تاع الطبيب يناد بلي زيد هو ساكي سي سامبل يا ذا لارتيك 88 لا كونستيتيسيون يا اهل الكس في لا كونستيتيسيون فورا تو سويت يا نكس بوتفليقه باسكو يعوز ولا ما يلين ايسين حتى لارتيك 88 دقيقه ان بريزيدون ولا تنسور دي شاريو ربي شافيه ما ماكش شافيه وزغرا شي ما يقيم وزغرا كي ديسيد الساقي كان نغرا كانت تعيينات نضبط سامين في الجيش بريفين ديز انا تنش في غرا يعني مليح باسكو سي كونسان ليتا ماجور دو سانكيام ريجيون ليست دو بيي الويست افيك بوكو دوفيسي افيك اوسي دي كونسي اكسيت هناك وزغرا غرا ميز مريكس صح وكتابة وغير حكم الأصل نرسول لك يعني وغير هذا لك يتود نتعرفين انك نضوى باسي افر ان ترانسبارونس غير سمعني بس تعال الزراء بس نزبن الحاسم نزبن نتابع الحالة يزن نحودك بام التنقار بدي دي نورمال جو تروف كاني بانوما ان بسان سي تانت ريمي خلقي تترفي كيني ما حسر ما ساوي مفيفر وزمن غير يلو غنطا فيه مليح ما في ولا كاين ما يلي راك حر خدمه اي بروندر اي ريسبونسابيلتي ديم بي الوغ كو فيزيكمون يعني
ميم ابري لا فيتي سا ميطون سوف تورا لو كان بون اقلا غام كي دير كي دير لنا لو بوفوار ريالي توجور بويسونس كاشير حتى غزالي في كاير حزب سري يسعد 30 مليون بون 30 مليون جو كرو كو كان صح على دراس اون بو دير بليز او موا كي سابارونت ا ان جروب ديموكراتيك جو كرو لو جروب الي مي Il y a plusieurs millions de fois à Calpagué, c'est des groupes d'intérêt. On verra à la part du national de Xéchal, carrément. Et Faini dans un conjoncture mince, parce que maintenant, il y a aussi la réalité politique régionale et internationale qui influe. Et l'homme de Sahara, ce n'est pas de soda. C'est politique. Et le Sahara, il y a des institutions. L'incompétence, il y a de quoi tout citoyen, honnêtement, il y a besoin. Je vais vous poser une petite question. Je vais vous dire que la vérité, les journaux, les émissions, c'est ce que vous avez dit. Après 5 secondes, il y a un secteur, une histoire de chine, le hubré de mort. Il y a des gens qui ont fait un peu de choses. Il y a des gens qui ont fait un peu de choses. فكيت كانك تشيني ان بتي سيكتور تحوصلكم كوادي اللي تموت ناي الحبية تظريد مام اينا ساقيا ذاك لابلاس دو ام كي قرن دو ست ذاك فرك هناكي إليا كومام من ريزيستانس إليا كومام من دينونسياسيون تاقي سيد الشعلة كي نو برمي باش ان تكروار بلي اون بو اجيتي مي الفو بوكو ترافاي ذا غني بو با فاسيليتي نزلي مي سي توجور جوابل C'est toujours jouable, mais il y a un peu de conscience, Inch'Allah, il n'y a pas de situation qu'on ne peut pas dépasser. Nos ancêtres, l'un des situations, dans des situations plus graves et plus complexes que celle-là. Les graves et plus complexes, avec la note d'optimisme, de Jadag, maintenant, je vais vous dire, je vais vous dire, je vais vous dire, je vais vous dire, je vais محمد دو غدا غورك لي سيكتور كلية شعلن الفيروس كاع لي سيكتور كتيني تنا غيد البروبليم ني تخاد البروبليم نوايو دي بروبليم سي لو سيستيم بيان سور سليم خاطر امشي قد الناس انا اقدر هضر دي بوان دو في ميديكال باش نفهم يون شي دور ميديكال بيان سور سما سور سقسينا نقول ياهل طار الجيري تحلى اتسان صحي نص نعطيها لك وكي كي تسقسي يمكن تسقسي هذاك راه كيزيد تسقسي ثاني راه كي تسقسي ريد باش نولى ما كيردنا في لا سوليسيون كتولى سيسلويت سيسلويت كلشي حلال وكلشي كلشي بيسك ثمور تهلك الا قاسنا في الدوانه خط مدنا ثمور تهلك هيدنا زعما قارن باش قارن فرونسي او سونس فري دو مو اسلوي يهلك تاع الصح او ميم طو تي مورتي هلك او سونس كو ماشي ميديكال مورتي هلك الهلاك كما هنا سمي مثلا لا ميديسين الا كل هلاك لكن الهلاك كي اللي يسعى ان سيني باتوغنومونيك لو سيني كي زعما ما راك تديني لا سيني الهلاك بوتفليقه سي ان سيني باتوغنومونيك بلي تهلك الجيري خاطر انت هلاك يوزما دي سلحو ثامورت مرا ثوالي ثامورت الحسوس الوايي كهلكن نكون ناس نتمني الشفاء ان شاء الله اتواليض باللي ثامورتو كتهلك خاطر ثامور ثام كيت الحكم مثلا سما هاد الهضر في الدومين بوسميست دامسا في ليكونومي ماشي نقول لك نوني با دي سبيسياليست دون دومين ايكونومي ولكن لي سبيسياليست ما تروح اتقلب في العلماء كي سيرتو من 19 نكون سي دي زيكونوميست تسقسى سي امكان سوا ليكونومي تمور تدامسا بريكولاج ديني سي دي بريكولاج سميتها كيت هيوث دونك ارنو يسمنا اخالي دا شو ارنو يسمنا اخالي ارنو يسمنا كوربسيون ان ايكونومي دو بريكولاج بلوس كوربسيون دونك تسمى لي زانكريديون كلو سنت باش تحلل ولاش لي سيستم كلو الحنات ولا مما داس ماسا بن غبريطي بوسميث تسير غبرت الدومان ناسيونال بوسميث ليديوكاسيون مما تسيلي انت تسعى لي ديبلوم وكن تونس السن ساعة باغ اكزومبل لي استراتيجي ضم بيداغوجيك ساعة كلش ولكن دون زان ميليو انا نتعاشي ديك سنت سرسيت وتلحق راه زاد واحد الدومين دو سونتي اك تسرس لو كرون بروفيسور داود لو كرون بروفيسور باش هادي يسلحو كاين جو بو با اي غير
خاطر تركي اللي حالك مثلا شورس لا كوريبسيون ريون مارش دونك غادي نهضر باللي سي تنست ما عندكش ناس سخلع على كل حال اي غراك سخلع تعطيك ما باف كان ان بوان دوبتيميزم ثاني سقساك انا دفك لوبتيميزم ديك ادوغ ان شاء الله بالك تعطيك اوبتيميزم ان شاء الله من بعد ساك مثلا ربي عبد الرحيم وقدام سلاد لا سي جي تي سي الجزائر واستاذ ربي عبد الرحيم ازرف لك والسلام عليكم مثلا أزور لك إمامنا سليم سليم أزور في خدمتك الشام المغاربية أزور في مرحبا يا سكيك مثلا تك صحة ما تقبل ذات في كتام مغنى كيف تمسالي نقي لا نوتر سوسيال هنا الحر غرس تقرفد عطا سدي قرن يعني أتيلي لا نوتر سوسيال لقيت وعر أدي لي بالك دي موفمون سوسيو وده هضرانا يعني دي يوري دي جرافيتو كونو إذ الموفمون وانا مكتولي لا نوتر سوسيال أجيس كال فريمان الفايتر الشودة مخيقان خيرا C'est sûr, la rentrée sociale, c'est les choses, parce qu'il y a un peu de temps pour les vacances, donc il y a un peu de temps pour en charge le matal de l'économie. Il y a la titularisation de tous les contractuels, la réintégration de tous les suspendus, le statut de la fonction publique est à l'avenir d'amener avec la révision parce que les démarrants à ce moment-là je laisse monsieur le ministre à secteur de la santé où ça a un rôle la prime de contagion donc il y a un salim là il y a job qu'on croit où ça a un rôle donc c'est comme si العدوى في لا لا كونتاميناسيون في لا السبيطار اسكاب اي لا عقمتنا ربي وكي لارتيكل 87 بيزا جيميل كشن عسك حاجه لهاني قدام التراث كي قدامنا ني فرحنا في التمثال تاعي يخدم نومين نارا باسكو هو اشاك فوا نقول بريد الحكومه كشوا لا تريبارتيت ما برانغ سوا ديزون لا تريبارتيت اشقارن بلي أبريد كيني نسن كيس أبريد كيني نتشوى كيس راه أبريد صنا بروشي دونك ما راه بغونا نخدم الكيران صعدا يدير أكسا طبيقا مي زينين زينين جونفي نتشوى كيس يخدم نومي نارا وثمن النارا الوعود يتساكد الحكومة الجزائرية عبد الرحيم فاش خصها في لوجيتيا وسنة كيك قاري كرش ولا داخل لوجيتيا لي كانت ولا موفمون داخل باش قال سانو است موفمون ريفورماتور لي فا ديال السانديكا لو جي تي اروم كانيس سانديكا دافع ني زافان بوم يخدمن اش كونو فيزون كوراجي لي موفمون يا غاس كي زمر لي ان جور لي سانديكا كي برا وكل زمر هذا واحد باش هذا سفان موفمون كي هادي مثلنا اذا الفن بوق يخدمن سلعه الحقيقه انا الصح تايما هاجر لو جي تي ان كليس كارت او من غارا باسكو لا ستركتور لو جي تي ان سان كاس الحكومه الجزائريه او الشجار راني خدام ايوا كان خسير داير المشاكل اللي نتاعو انا هو اذا كي سو سيسبوندير باسكو الحكومه الجزائريه اصبرز في خدام يضروح لو جي تي ان يضروح الكلوناج ايوا شو باسكو نون ايغا الكوفوار ايغا تخدمن لي ستركتور ايا اما غرغور ناني كنين زي خدام نيك سدام لا ديسي باسكو ني ريالمون اوتونوم لا خدام ما يلي ديسي دي بازي قرف يكنين سنا ديسيون سنا بابون سعر الداروا يوكن اسنا حبس انا حبس يخدام نخدم نرى الموفمون دا كلاس دونك زوال نخدم كنيك سدون عبد الرحيم يعني كون ويا ساندي كانوا الامسلات نون لا وجد لي مونبر نون اس كان التروف دي ديفيكولتي ديال لي مونبر نون اون تخدم لي شركات اس كي زون دي بريسيون سي سي شركات باش تسيني نالو كي دونا نعرف دي الحال ثورا سي ليبر انا وني فاني دي حضرك دا لي سانديكات اونوم مرحبا سي سير ما فان حمس لو جي تي مرحبا سي اس كي ان شانجمون لي بارابور ا تمسالي نقي بون فينا انا السنديكا نداك لانا دونك كني ديجا نكريي المات جوان نديبوزي الدوسي لا كرياسيون لا كونفيديراسيون جينيرال اوتونوم دي ترافايور اون الجيري لا سيغاتا دونك يتوا ديبوزي المات جوان ماشي وين عدا صافي اون اني بلوس اون اني تورا
le 29 mars, nous avons tenu une assemblée générale de la Confédération des syndicats autonomes de la Confédération ailleurs, et que syndicats autonomes. Le représentant de la Confédération du syndicat international. عبد الرحيم الو اه سلام عليكم دوغ لا كنو يا ان طونك سانديك اوتوماجي ازيفو كي قال كني سوي اوفر او ديالوغ سوسيال هضروا لي ريبريزونتي خدامين اسك اني بار اكزومبل كنو يا ان طونك سانديكا ريبريزونتي مكري خدامين اسك يا ان جور هضر موك دو زافو تاع مرين وون يطلبونا مدي السلا باش مديني لي بروبوز لي باش بروبوزي مون طون كوم سوليسيون او مشاكل كي نتا شكاتورا اسك تهضر موك دو زافو. Enfin, la question est posée de cas, donc, le problème, c'est que le Hukumat Zaïri se négocie le Wahid Imamis. Donc, il y a un syndicat autonome ou ce hasard-là, il y a un jugement dans la tripartite, normalement, le Kouan Daglas, il y a la formation sociale. Le dialogue national tripartite, normalement, il y a une structure autonome pour pouvoir gérer la tripartite. Mais c'est le gouvernement qui décide qui va participer, c'est le gouvernement qui décide de la date, c'est le gouvernement qui décide du contenu des discussions. Et même seuls les résultats de la tenue de la tripartite. Donc, la politique de façade, qui nous nomine à ce dialogue, le pouvoir, حيت مثلا استمال له قدر تيكرا بو حريش مزورو بو هيل بوساكي عندنا قمتو كي نانو حروس بدا مشطوح مع هذا النهار ونعطيكم الصحة.
اتمثل اسمها زوف لون روح رشوي سين بوهي البوسقية سيجي بعد نهضر في لارونتري سوسيال في تغولين تمتيث يعني قناطس كم كوا تغولين قتغول يعني توار شوية تصل دينال كم كوا دي كرشوال تصل لسنديكا يعني شوال بعد دي غريف لمانفستاسيون تمسلين جي فاد نهضر سيجي فلس نساق متنا محمد دقار غوري تاني نساق ريه مقاون سيجني نهضران عدم كمتنا متصل بكرون وكذا نغمس في كرتا مغلي نسيا يعني يولا كم كرتا مغلي في الحالة الزيارة وتشكيرا ركولي كيف كيف وقذي متنا ربي عبد الرحيم وقذي مسلا راسي جيتي وقذي كتمتين لك رايخ دام من تمورتنا نيك نيك زافو مكينا إلو تراد نيغوسي وكذي يماني سيو تنيغوسي وكذي لي زوبوزونس سي بور سا يعني الحالة طونك تكملا كاكي وتصفر على الخير ومحمد تشبي دربي الرئيس ثاني فادرة في رأي ناقي يتمثنا ناقي ولو يعني كتشني ذا سيدا لفرصة تتفهمه ذا ميدي كالمو باش يونا ذا أذي فهم الحال اكزاكتومو السيمبتوم كنت يد مشكلة جمع السيمبتوم منه اوتوماتيك ما نوضر له لكني ماشي كمثنا سليم سمحي ولي هذا مقرن توضو قد مسلينو كل ليلو ديرني كمثنا ربيع عبد الرحيم نسلم في اللس إنك مثل حق تو اكسبوز لي بروبليم سو زافو إنك تنيغوسي كدي مانيس تلاي نوطو نيغوسياسيون غيرس ومام طون يهضر دا فلا بوليتيك دو فاساد تسمى شغل دايما نوغل البروبليم بوليتيك تفهمها لو كوني نبغى ثامورث الناس تلحو نبغى نفغ ثافات نبغى وكدود ان غادي يولي ثافات نبغى ثامورث تنرني هكا كي المسلمون تسرسيت انك فكان دلو ديغنوستيك انك لا اون كريز بوليتيك فاهم يا بوكو ديكزومبل ليكزومبل لا تركي ليكزومبل لا ماليزي فاهم مرثنا هذا لا كوربسيون اتسكوري جيدا سميت ليكونومي نيك اتجد مدن تسرسيت تدخل من تسرسيت تنسن هذا اللي ديفيرون هذا هذا في مسلتك تقول شنو هذا طبيعي الله يبارك هذا كونت كونت اون مالادي تفقع الكور لاف زاد كم كرمال دي شغل الفول دير ثاني رشوية جينا على الكوربسيون جينا ماشي ديو ناسين هالي دون تو لي سيكتور دون تو لي نيفو الامر متاجي تورك شين اسك يا اون سوليسيون سيانتيفي اون سوليسيون دينا ا بلس بي تيغال سي لا قال بدل كان قال بدل كان ممكن دينا بالك يونا مالاد لقى زار تفضل كاع الشعب سي با فاسيل يعني مثلا مثلا سليم لي بوليتيسيان ميد هضرنا في بيريود دو ترانزيسيون المرحلة الانتقالية زرنا شو راه تقارن ومام طون سكسل انك الا قزافو ادي سر طافلا باسكو لي سميت لا بارتيسيباسيون نس اللي امبورطون مي يوسد ماشي سلحي لا كاكي اي غر باسكو وزمر دار صح زمر دار تفرض ثامورتنا ثامسالت لا كريز يكون تسرسيت بلا ما يحضر وزافو يون يحرج كي لا قضي يحرج كي نورمالمون لانو دي ديف كان قماتنا الدكتور الاخضر مد ميغ دي تاك الراي الناس اللي يكونوا نورمالمون زافو انت راه ديسن اداوي لي فورس بوزيتيف ديال الطافله باش نبنو ثامورت باسكو سي كلير با تفوضا تفنو ثامورت انك ثامسالت ثفان تورا شو ضرون دي تمورت ان سيستيم كي مانتوني سي زيك اي خدم يماني سي لي زانتيري نس هو ولا كاين مقال ما يطلع بك هنا بالك الارمي ديال الوقت تشي يماني ماشي ميليتيرمون بصح الا قات تفورسي شويه بوتي اي صح الحق مقارنه العربي ان شاء الله تنساو السلام مقارن نسي لي سول تيران تولي تمسانه ديال الارمي تسعى لو بوفوار ايوا ولكن كيني كوم كان الارمي قلنا نفير بوتفليقه مكاسين ديال الارمي تشميمات انت ديجا تسال داخل انت ديك قلنا داخل البوفوار انت ديك تفن بوتفليقه الا هو اللي قال كل حال انا كان الا هو ثم مد نهضر في لو سيستم ان سيستم نتمورث هذا السيستم راس الحاين سي فرا وقلت تمثال تثيض تفهمض مي لو كان لارمي هذا تسكش مي مانيس باش تولي باللي توت سي فورس راه دي سوال باش هادي ني شونجمون ماشي باش تسخلط انت مورث باش تبنو انت مورث حتى قالت لي المفاهمه مي مالا انه هنيك سخرف انت مورث امي مالا انه هنيك سخرف انت مورث ودوز مرضى دير دوك ثني هنا صغار من ثامور تسمى شغل يا دي جون دون زان سيستم وكذا شخصي كان ماشي نكون نزمر ثني يا دي جون دون زان سيستم لو سيستم اكي الا انكلو لي بوليتيسيان الا انكلو لي ميليتير تسمى سي ان سيستم يلحو سيوث الطريقه لمصالح الناس لمصالح الخارج العيب هذا كي بوتيتر ديال النهار ثني ديك شفا ربي سي ونسي ونفهم دوكي سخار النوك تا مورتا كاكي بور لي زانتيرينس لي زانتيري تمورت لبرا باش اكدود نتمورت هذه الحقر الدرجه ياكي سي تان سيستم كي سو مانتي وكادي يبدل
اي غير كتينا تسوكاد داسن تو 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 سي بارتي لي بارتي كي ماشي لو اف اف اس قديم لو ار سي دي خدام يسد الجبهه الاسلاميه اللي ينقضي ساعه على بصام قرات الحمسي خدام النهضه خدام ويقول كل ماشي دي زارجينيك سان لي بازيك سان مسنون تسمى ويقات ندات تقصدو كل اللي تفنو ثامور ثام بوسيبل تفنو ثامور الدوغال عرفت مشات تاكي فرحان قران انسيت مغلي ان بغينا مصطفى معزوزي وكذا نغمس تي زوزو مصطفى معزوزي ستا نبي تي رونا المغرب تي سنات حتى نستنى بيتي بارمي لي جون سينا لا لا لونغ دي بوا مصطفى معزوزي زوف لك زوف لك تاعي زوف لك كما محمد مرحبا بك مرحبا بك مصطفى تم زورت كان فاك تسقسيغا في لارون تراسو سالا قال الحوض ان الحوار غورس وسنا ان شاء الله شي يكون تي زوزو Est-ce que c'est un sentiment comme quoi tu dis que notre social chaude, il y a des manifestations, je veux dire des grèves, des cours, des mairies. Est-ce qu'il y a un mouvement qui se prépare dans le hala normal ou... Je veux dire que c'est un moment pour le peuple. Je te jure que si les gens ne parlent plus politique depuis que Boutrebekar est élu avec la manière qu'on connaît. Donc c'est ça qui m'a appelé ma image. Je vais parler des politiques qui essaient de bouger un peu et quelques syndicats. Chabé, je ne sais pas, mais je vais critiquer Chabé, merci de relire. Il est passé par, je ne sais pas, un peuple qui a accepté à ce que sa volonté populaire soit confisquée. C'est grave, un peuple qui accepte qu'il soit gouverné par une momie, c'est grave, c'est dit. Tu me parles bien de la rentrée. Sociologie, ça a deux volets. Le volet économique, avec une voilà mon collègue. Bouteflika, il a rendu la monnaie de la pièce légitime qu'il a soutenu pour le 4e mandat. Donc il aura encore un cadeau empoisonné en annulant l'article 427 bis. L'article 427 bis, c'est dire. Je crois que Thierry Magma, il va provoquer un déséquilibre dans le budget de l'État parce qu'il n'était pas prévu. Donc, la honte du pétrole, il va acheter ici la pêche fiscale, vraiment, d'acheter des sous-mouchards. Donc, il n'y a pas une stratégie pour l'Algérie. Il gère au jour le jour le pouvoir à Guinée. Vous avez le pouvoir à Guinée, ce qui l'intéresse, en réalité, c'est sa survie. Mais si comment faire sortir l'Algérie de la crise politique, la crise économique, ce qui l'intéresse, comment ils vont rester dans le sphère du pouvoir. C'est le problème. Et bien, dans la rentrée sociale, dans d'autres pays, il y a un soulèvement par rapport à tout ce qui se passe. L'école, il est dans de mauvaises conditions. La santé, c'est une catastrophe. Vous avez l'Algérie, je parle de la santé. En Algérie, il y a un tel de temps de malade à Salimaïma. C'est pour ça que la femme a été vue pour avoir le Val de Grâce. Pour un simple contrôle. Mustafa. Assez, Mustafa. Assez, Mustafa. Va que ça, quand tu as ça, quand tu as ça, la même question, va que tu as ça, que tu n'es pas né. Tu as dit que tous les secteurs sont malades. Il n'y a pas un secteur qui est belle qui est dans le Est-ce qu'il y a le crâne qui est Est-ce que parce que, est-ce qu'il y a du sabotage, il fait exprès, parce que tu as des regards genoux لا فينالمون لا غالب نكوني سي سا وقيل سا نيفو نا ونسا دوتر كومبيتونس الى قنص فالا المفهوم ديال لي كومبيتونس نيضا دونك كان حميد وكان ويكا سالي بجدا وكان ويكي تاع الشوب دو ناسيوناليزم حمله الجيري il devait s'inspirer de Karim Belkacem qui a négocié à Evian avec la France, une force coloniale. Il a arraché beaucoup d'acquis. Il a perçu à l'intérêt suprême de l'Algérie avant de soigner par son image l'image des négociateurs de Vion. Ouais, le camp de Oujde, qui depuis qu'il a obtenu le pouvoir, c'est le juste contraire. Oui, qu'il partage la robe entre eux. Oui, qu'est-ce qui les intéresse, c'est comment survivre, comment. Il y a un peu de qui avec tous les scandales. Il y a financier Igvan, l'affaire Khalifa, l'affaire Sonatraque, l'affaire Aguil qui a fait couler beaucoup d'or, l'affaire Aguil Kéranée qui a été squattée par Saïd Boutrika, les sources de Alger. Au point où, moi j'ai halluciné parce qu'il devait, au point où Saïd Boutrika a fait une mise au point pour dire Blik en 15
le mensonge est tellement gros qu'il ne passe pas. Donc, moi, quelqu'un a les changements opérés par Bouteflika, si quelqu'un de haineux, il a de la haine envers le peuple algérien, mais envers ses petits serviteurs. La preuve, moi, quelqu'un qui serait Belkhadem. Belkhadem, il ne s'est plus en carte pour soutenir Bouteflika pendant 3 mandats. Moi, quand même, je dis que ça vous renseigne sur la haine de cet homme. Et de l'œuvre Hadja. Moi, quelqu'un le pouvoir a dit. Il est tellement rusé. Qui a trouvé déjà comment faire dormir le peuple de la rentrée sociale à Guillaume. C'est un peu dans le cadre de l'éliminatoire de la Coupe d'Afrique des Nations. Donc, il va orienter le peuple vers l'équipe nationale, le temps que ça se calme, pas mal. Le GTA qui vient de bénéficier de l'annulation de l'accord, de l'annulation de l'article 87 bis, il va jouer le rôle du pompier, pas mal. Donc, l'opposition, il faut en parler, parce que le problème de là, ce n'est pas le pouvoir, c'est l'opposition. Est-ce que l'opposition a dit que fédérer ses forces et créer une énergie nouvelle, telle que le peuple il va adhérer à sa démarche, non, que le nature unique des salons, les conférences, les. Pas mal. Eh bien, donc, ça ne peut pas marcher. Ça ne peut pas marcher. Donc, on va assister à un jeu du chat et la souris. Malheureusement, c'est l'Algérie qui va payer. Je vais te dire, Mustafa, c'est pour le bénéfice de l'UGTA. Je vais te dire, c'est pour le bénéfice de l'UGTA. Je vais te dire, c'est le l'augmentation des salaires. Ça oublie une règle économique. Il a calculé la valeur ajoutée. Il n'y a que le pays est économiquement pauvre et stable. Malheureusement, que c'est un pays entier, envie du pétrole. Comment veux-tu ça a donné les gens bien très très bien. Mais ça va créer un déséquilibre. C'est pas mal, il va créer un déséquilibre énorme dans le but du territoire. Attention. Et le populisme qui donne le pouvoir, rien qui ne prend à tout. Et ça peut même dire que le pétrole, il y a une solution de rechange qui peut révéler. Quel est le gars du chien? Il est très chanfou. Et ce qui l'intéresse, c'est comment assurer sa survie pour un autre mandat, pour deux autres mandats. Avant de céder le pouvoir. Parce que oui, ils ne vont pas céder le pouvoir à cause de revendications d'opposition. C'est une fin de cycle naturel. Parce que le pouvoir est gay. Il a dépassé la fête de corruption. C'est terrible. Donc le paradis de ce qui vient de me dire. Ça va être du négatif pour l'Algérie et j'ai peur que depuis que Bouteflika a été élu avec le soutien des Américains et de la France, nous avons perdu définitivement notre souveraineté. Oui, mais c'est une seule Algérie souveraine, l'Algérie à 2 mètres de là, ça, la France à les États-Unis, c'est elle qui lui donne, c'est deux nations qui lui donnent. Les orientations politiques et économiques. Mustafa, je dirais que c'est une question de la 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 première dérive, c'est la violation de la Constitution de 2008. L'armée devait intervenir pour barrer la route à ces prédateurs du pouvoir. Alors, elle l'a pas fait. Le quatrième mandat, tout le monde a pensé que l'armée allait vraiment cette fois-ci intervenir parce que la situation, elle était comparable pour ne pas dire pire que celle de 92. 92, l'armée a intervenu parce qu'il y a un dérapage. C'est une lecture, je ne prends pas position, mais c'est là, la situation avec le quatrième mandat était plus grave, d'autant plus que le candidat du quatrième mandat, il n'a pas ses facultés mentales et physiques. Donc, j'ai dit que l'armée a failli, il faut dire les mots tels qu'elles sont. L'armée a failli, donc aujourd'hui, on peut dire même qu'il est complice. Il est complice de cette situation. Malheureusement, l'armée qui devait veiller à la stricte application de la Constitution, c'est un silence, mais qui ne parle pas conscient, donc elle consente ces cas de rapport
كي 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 أسك يعني سبورت ولا إكشيني بلك تبع هذا كم على أنا أبصرفاتور قدش نك لف اف اس ترشيقية ل ل وجي ل ل لزوم مجي قدش نك شو على عيت المقالة العربية حمروش غزالي بلك بالخدم وزيادة بلك أسك غول استاذ وغاست أنا بوزون نتذكر أسك يعني وجي كل الحالة جا قدش جي إزمر عدي كان سبور وقدو دقي يعني مازال خرز ذات ومازال شطال حاجة يمكن جبتش لكونتر على سليم جماعة أيوة أسكو سلا لي كومنتر لغاشي كلا شو هدرن أما سلمان مولي لي بوليتيكا جي بنثني par leur comportement ou dit que l'opposition dit ne tenait par leur comportement ont permis de à côté de pas de dire quatre mandats ils expliquent cela par le fait que des alliances contre nature ولا نوك ديك تاع باش دي قرار في الاسلام في الفيس ولا تري قيمه اللي مقد على بالحاج ولا بالخدم كي تي ايفر ليك بوت في لقاء انا ساقي قيمه في لوبوزيسيون ولا دعنا ولا دع دي زوفيا شوف دي غوفرنمون كي تي ريسبونساب دون مانيير او دون اوتر دون لي ديفيرونت كريس كا كون ان الجيري فاسوسي على ديماس دي لوبوزيسيون دونك كي دينا كاين الحاجه كيني ويكي لوبوزيسيون كي Je respecte leur démarche peut-être, mais la transition elle est dépassée. Mais ça, Mustafa, Mustafa, ils doivent trouver quelque chose de plus rentable, pas moi, ils doivent trouver quelque chose de plus rentable que ce projet de transition. L'FFS qui propose un consensus national négocié par le pouvoir. Je pense qu'il va être rejoint par les autres forces. Et Khatar Wigi, il ne peut pas faire quelque chose sans négocier avec le pouvoir. C'est ma propre lecture à Salih. Avec Saham, Saham, Stéphane, qui a parlé déjà que tu as dit بصم كدنا ناني بارابور عندنا نهضر بالك فليز اونسيان برومي مينيست بن فليز حمروش ناسيت سعديك خمس سنوك ذا ليز اسلاميست وكذا يعني هذا اللي كان يعني حمر بن فليز يقيم 10 سنين دي هضرارة سيد سعدوك ذا اسلاميست تقيم ميدا الموت جواجن ولا بصح وكذود يعني لا إفري سيرسيت دبو دي زاني صافي 20 سنة يخدم على ذا سيرسيت يعني pour dire comme quoi c'est la raison je suis يعني attaché que dernière une fois ولكن comme quoi c'est pas logique خاطر زيك هي في باسا pourtant à gdoud yushimara de sercit à cool voilà alors pour la troisième une chose je la actuelle je parle en connaissance de cause j'étais délégué du mouvement citoyen des arches qui a connu la plus grande mobilisation dans l'histoire de la politique algérienne sur le droit sur il a la position qui si elle doit retrouver sa crédibilité, la catholique à l'échappe. Baraquette les salons, baraquette les conférences, baraquette les déclarations des télévisions, de la presse écrite, il doit aller vers le citoyen et lui expliquer que l'Algérie est en danger. Parce que le citoyen aujourd'hui, je vais pas dire, sa priorité, c'est comment gagner son pain, je crois. يمكن يتشعروا منيس كمكاد يعيب كي تخمي منكاد يعيب كي يمكن يتوري الوايي نس المينيموم سي طوالي تحوز يتنتيرس بلي على بوليتيك يفو فير رزنير ياك يفو فير يفو ركريديبيليزي لاكت بوليتيك وما الجيري لاكت بوليتيك يموت فور اي جون يتنتيرس بلي يفو كوبيو فا بيرسون يبغض الوقت ندير ولا في مهاري لا راه يتفوت هذا بوتريقه تقال على خاطر كان تفوت هذا بوتريقه يكسل لا روتريت Ils ont corrompu le peuple algérien moralement. Ils l'ont corrompu. Donc c'est difficile chez nous de convaincre aujourd'hui. C'est une réalité. Là, le système est déséquilibré. Il faut un changement radical du système. Donc c'est difficile. C'est pas facile. Pas mal. Il n'est pas top. Il n'est que une certaine top. Avant, c'est même les paris. Ah, Mustafa, ça te rend flac avec quelqu'un. 5 سكوند يعني مي سقسا ديجي متنا وقالني ديز اكيد دي زوارن في غد هذاك الشيء اللي يعني في كيد ان سيكتور يقلحوا تمرتنا خاطر نكرو في غرب صح بالك الشلعات نور داك الشيء اللي في كندا ان سيكتور تحصلكم يقلحوا تمرتنا في لو سيكتور دو لا كوربسيون عطاك شي لا كوربسيون يقلحوا شي لا ولا ما ني ميكول ني ميكولامين
Non, non, d'industrie, non, la culture, rien du tout. C'est un mec, l'instrumentalisation de l'équipe nationale du mondial. Maintenant, le discours officiel parlait qu'il nous mettait l'arabe le wahid de Kass l'Alem. Ça veut dire que nous sommes les Algériens, un Nazir, on nous a donné le droit de supporter l'équipe nationale. C'est très grave. C'est très grave. Rien n'a pas juste un pouvoir pareil. Vous avez vu que nous sommes le seul pays au monde où le problème d'identité n'a pas été réglé. Qui sont les Noirs et les Guy? Je pose la question à tout le peuple algérien. On a besoin de dire qu'on n'a pas d'identité. On n'a pas encore réglé le problème d'identité. Il y a une rupture là. C'est-à-dire la constitution qui prochaine, et nous sommes la constitution consensuelle, ou c'est-à-dire la merdière. Ça sera la déchirure. Ça sera la déchirure par le peuple, définitivement, et le pouvoir. Il y aura des conséquences très dangereuses. أعطيك صحيح مثلا مصطفى معزوزي وكذا نغمس تيتيزي وزو أعطيك صحة ولو يعني البيسيميزم كي سخلع بصح تلقي بوتيتش لا فيريتي أعطيك صحة تلقي الحقيقة مصطفى معزوزي تنمية تلقاك مثلا والله كيما دابا دافع عيون ديني عادي عادي صفر شوية في السيكتور عادي ديني كيكاش كيما سليم هاني الحواقي خاطر قارن المغاربية بالك تكريتيك طاش لي بروغرام تكريتيك طاش شنو محمد خمم شوية بالك تصفر حضر خمان حاجة إلا هنا كاين يعني يا اخي نهضر في دمام يظل لك مثلا سليم سما كونتي كريتيك انا ادفك تصفق نظ الحاجه انا شو سي با بور ديتروي بيان سور بور ميو كونستروي بيان سور ابسولوت نكون نو سوم دي زالجيري هذا القبائل ذا نحمل نحمل سميت نحمل ثمورتنا نفا ثمورتنا سما ما نهضر هكا كي دولنا كتش انا يتولنا سما لو كان ولود هضر دارك كي خطر لن امكي دينا مثلا مصطفى معزوزي نحملي ثلاث نصوات سلام ما خطر نشد هذا انا ويس الطاس واحد النهضر هكا دس انك يفكيك دينا ناليز سما انك لو سيكتور يقلع حولنا الطاس وكسي لا كوربسيون زيد لا ماليزي لو كانت صغار فلاس لو برومي بوان دخل من الجماعه دوكا راهو نسن ايزون كاري دي جاجونس قرناس اونتي كوربشن ايجنسيز دي جاجونس اونتي كوربشن مو شفت الحويره سما لا كوربسيون كاين جاجونس كاين ماشي ناكل كون لا كوربسيون تهدنا ثمورتنا ام كيك دينا طاس لي دوسي خلي في سوناطا راك ان سوناطا غير عندك قرار غير دنا نوجد غير دنا بلا ما سما يدير منا بوسميت بوكدود تمورت الجزائر ذا سما ذا الحق سما ثورا سين تا ما تبروفيتي على سيدي المنيس باش تفنو تا مورتا دي فنو مانيس ام خير نسلك لي حالك مثلا سالي ماشي الحالة تولي نيجاتيف ناشو يعني كتشيني كدفكان تيرا يقعد العالي اكديني فنو يا خام وناش الاساسو تخدم ضرا الاساس العالي ام خير راه يطفو خاماكي ثورا لو كان ثمورت ني تفنو في الاساس العالي وقد يتسكن لي كريتيك بك كاين اللي لقات تعوض هذا الاساسين كاين اللي لقات فنوض الملاح باش نطف رزدات خطره تولي اللي الدونجي اللي تسن رزدات الطاس تمساني اللي لقات فيروت ديال الدم قلب يولد كريتيك انت مورنا ماشي انت مور ثاني لا بوليتيك وزافونا لا بوليتيك الحكومه ماشي خطر يكره زافونا يكره الجزائر مي خاطر يوريكم كل الجزائر يعبر بليتو باسكو حملت خاطر انت تخمم ولا شنو يكره انت مور تسك مثلا سليم ولا شنو كوني من تعيش كذي برا وني فيار نقارد سيدي جاز الجزائريين نهضر سيدي سميني زارجيريا اوني فيار ولكن ماذا بنا لي موان ساعه نتا مورثنا الميريت بوكوميكس اديني دلارونتي سوسيد قارت لا مارش لي شومبر يخدم لنا ثنا بويكوتين تروحنا الصغر الناس ميس شيوخ لا كولات اتسن وقال كل سكوس هكا هو المشكل كل سكوس هكا كل سكوس ميجي في ماني وكاكي سي بور ساك تهضر مزوالو ما يلي لهلاك مو تخدم دار امبيلون تو راك شي تصدر غوريك دينا تخدم امبيلون هذو ولا سكرينك الكوليسترول هذو ولا غلي رينك ما لحون تساينك ما تلحون ولا كاشو لا من بعد نولي لو تريتمون الفو فير امبيلون ديال الجيل البيلون توخدم ان هي كريس بوليتيك الفو ريغلي تو سا اش كتشطل دابا رايك انكم كون ديك بليتون دي قال لكم تو فا بيان الا الا هو كيك صبوطين تا مورت مكتوب بيان خويا سليم تو تي كلير تو فابي انا نروح نساون انا فان بريزيدون هاك نكوني ان شاء الله ربي تزدي فيك الشفاء تزدي فيك الرحمه تزدي في كل شيء مي سي با نورمال ما كي دير لا كاين فيك تو سما اسكو كيسمح حاجه غرام الجاني ناك وزير الخارجيه ناس شفتو هنا ناك كم كوا
والله مش فاد نتسمع وينيكم كوا الفات كو ايزون ليبيري لي دو ديبلومات ني الجيريان سي سي كاوا سي تي بروف كوم كوا لا ديموكراسي بوتفليقه سا الرئيس على المارش تسمى بور دير كوم كوا تو فا بيان بوتفليقه ثاني انت دي كونتنت ولا لا فيديو ني ترافيكان دي لون تي في يعني سي تي بروف كوم كوا الا حاجه دفير نو كنت كي قال نو توفا بيان دوك بوتفليقه كاين ماشي ترى ترى اين يعني انت مورث ماشي بوتفليقه راهي سلحاين سي تان جروب راك سلحاين لو سيستم راك تمورث سي تان جروب بوتفليقه اتسقسي نامبورت كان ميدسان سي لي فكي لا ديفينيسيون دان اكسيدون فاسكولير سيريبرال ومن بعد سي فكي لا كوندويت ا تونير ومن بعد سي دفير شنو غادي يخدموا كي قال لك الناس مي كاين مما خدم لو كان كيخدم ما تسالو تحاشا شو تخدم لي فور اخيني خاطي بارسكو الله جي الناس قال في هذه الحقار 80 سنه ود الهلاك يسي لقنا الروبو لا لا مازالوا الحقار 80 سنه مي شوت الهلاك كي يلقاك الروبو باش تتفض 40 مليون ما كاش منها ساعه لي كاباسيتي مونطال ما كاش منها ساعه لي كاباسيتي فيزيك سي امبوسيبل دونك كي قدينا مثلا مصطفى معزوزي ومكي كدني سيني باتوغنومونيك دانك مزورو بلي ايفان بلي ونذوك سوكر سيدي طفتا مورث ديجا تا كيت كفا تا كي واحد بلي سي با سيريو ما ما انا عفس قول لك اخويا محمد يعطيك الصحة بارك الله فيك في لي سين سميس لي سين بيتاغوجيك سميس باتوغنومونيك باتوغنومونيك ما شاء الله اخويا من بعد هذيك تكتب يعطيك الصحة محمد دير نعطيك شكرا طاس وكان يديج وما نساكين الى قبلون باش تهضرنا في كانت مغنس في لانوتري سوسيال مع في لانوتري سوسيال اون جينيرال ليدوكاسيون تاع سيرسي تاع دمسا يعني حالة مرتنا نتورا شكرا كيماتنا منتصر بكرون وكذا نغمس سي الجزائر ربي عبد الرحيم وكذا مسلاد لا سي جي تي سي الجزائر وبيان سور شكرا طاس كيماتنا مصطفى معزوزي وكذا نغمس سي تيزي وزو راكم شكرا كونوي يمتقم ممكن الناس في كامل تم الزوق ان شاء الله تقيم ممكن مازال بزاف لي بروغرام لي ان شاء الله هسه كذا لا الحدث استعرفت اف سبع ان شاء الله ومن بعد دليل صد الشارع عاودت لي لي يمكن زعما السنغال مسفهم ادري المغربي الاولى المغربي الثاني يون يون بوهيل يون ذا ولد لي لي استعرفت قبايلي اسمها ما تساولوا كون قبايلي ما تفهم ما تفهم مسالت بوساكي نعطيكم صعب تقيموا كدنا تاك صاحبي محمد والسلام عليكم ورحمه الله وبركاته.